ساری گورنمنٹ دی ہمیشہ پالیسی رہی ہے نا، جی ہاں۔ او ایہا رہی ہے کہ ڄٹ کوں برباد کرنا چاہیے۔ اچھا۔ ہاں، بجلی دے بل ݙیکھ گھنو کتنا مہنگے تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے ݙوجھا ݙیکھ گھنو کہ جتنا ہے جنس ہے ڄٹ دی، جی ہاں۔ کہیں شے دا کوئی ریٹ کیا نہیں۔ بالکل۔ ہر کہیں اپݨی مرضی ہے۔ گورنمنٹ 3900 ریٹ بݨایا، لیکن خرید نہیں کیتی، ہیں وجہ توں ذلیل تھیندا پیا ڄٹ دا عوام۔ جی ہاں۔ 2700، 2500، 2600 دے اتے جیڑھی کجھ بچدی او وی ڳئی ہے، الٹا نقصان ہے۔ نقصان ہے، اچھا، واقعی نقصان تھی ویا۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ لہذا گورنمنٹ کوں چاہیدا ہئی کہ جیڑھی گندم انہیں دی رہتی ہئی، او بارڈر کراس کرے نا، اوکوں ویچے نا۔ جی ہاں۔ تے ساݙے کوں ڄٹیں کوں گھنے نا، ساکوں فائدہ پہنچاوے نا۔ تے جیندے نال زر مبادلہ ودھے ہا، جی ہاں۔ عوام خوشحال تھی ونڄے۔ ایں ٹائم ونڄ ݙیکھو مارکیٹاں دے وچ کتے بھونکدے پن، عوام کائے نہیں۔ ڄٹ سوکھا ہووے تے سب شے سوکھی ہے، ڄٹ مر ڳئے تے ایویں سارے مر ڳئے۔ اڄ جیڑھے خوش تھئے ٻیٹھن نا کہ اساں سستے داݨے گھندے پئے ہیں، لیکن انہاں کوں پچھو انہاں دا کیا حال ہے۔ کیا حال ہے؟ ڄٹ ہݨ شودا ٻہوں پریشان ہے، ایں واسطے کشا کائنی اوندے کولوں، لہذا اے وی پریشان رہسن لوگ۔ جتنا کاروباری حضرات ہن، سکھا سب سکھ ہے۔ اچھا ناظرین، ماشاءاللہ ساݙے علاقے دے جتنا وی کاروباری حضرات بھرا ہن، اپݨا گندم دا مال جتنا وی سٹاک کیتی کھڑے ہن، آہستہ آہستہ کر کے او سارا سیل کریندے پئے ہن۔ اڄ وی ایں ٹائم ملک فیاض صاحب ہوراں دی دکان تے آئے کھڑے ہیں، اتھاں کر پہلے we already ترے چار ولاگ بݨا چکے ہاسے، تساں ݙیکھ گھدا ہے۔ فیاض صاحب ہوراں اپݨی گندم جتنا وی سٹاک کیتی کھڑے ہن، اے ݙیکھو، اے وݙا سارا ڈالا آیا کھڑے، سارا مال لݙی تے پشاور ویندا پئے، پشاور سیل کر چھوڑے نے۔ ڄلدے ہیں فیاض صاحب ہوراں کنے پچھدے ہیں کتنے دا کیا حساب کتاب ہے، سارا کجھ تہاکوں ایں ویڈیو وچ ملسی۔ لہذا ساݙے چینل نال جڑے رہسو، ویڈیو کوں لائک تے چینل کوں سبسکرائب لازمی کر ݙیسو۔ السلام علیکم فیاض صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ شکر رب دا سر۔ ماشاءاللہ مبارکاں تھی ڳیاں سر، تساں اپݨی گندم جیڑھے سیل کر چھوڑی۔ مبارکاں ݙیو۔ یار سیریسلی مذاق۔ پورا نہیں تھیندا یار۔ یار مذاق والے مذاق ہوندے یار، ڳالھیں انشاءاللہ نہ ݙے توں مریم نواز کوں، مہربانی کر۔ توں صحیح صحیح ݙس یار، جیڑھی اے گندم توں سیل کیتے وی نا، اے مطلب کیا ریٹ ہے، کیا پرائس ہے، کتنے؟ 2700 روپے نال سیل کیتی سے، 1200 روپے نقصان کیتی ڳئے فی مݨ چوں۔ ٹھیک ہے نا، جیڑھی کجھ بچدی ہئی، او وی ڳئی تے منافع ہی ڳیا۔ سر۔ گھاٹے چ ویندے پئے ہیں، اے ݙیکھ گھنو۔ جی ہاں۔ 2700 روپے نال سیل کیتی سے۔ جی ہاں۔ سمجھ آئی وے؟ جی ہاں۔ تے اے ویندی پئی وزیرستان۔ وزیرستان ویندی پئی ہے۔ سر، اوندی وجہ کوئی خاص وجہ ہے یا کوئی دوست احباب گھنݨ والے یا اتھاں کہ ملتان یا مظفر ڳڑھ یا شاہ جمال؟ 2550، 2650۔ اچھا۔ 630 روپے۔ ٹھیک ہے۔ گھٹ ریٹ ݙساں، سب 150 اتے مل ڳیا، سب ویچ چھوڑی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ سر، اے پچھݨا ہے تہاݙے کنے جیڑھا کرایہ وغیرہ، جیڑھا آسی خرچہ وغیرہ، او تہاݙا ہوسی یا صرف انہاں دا ہوسی؟ وپاری دا ہے، چوہدری رشید سئیں۔ جی ہاں۔ ورک۔ جی ہاں۔ بیٹ قائم شاہ دا ہے۔ ٹھیک ہے۔ او ساݙے کولوں گھن ڳن۔ جی ہاں۔ تے او اڳتے آپ بھیجیندے پن، ساݙا اڳتے نال کوئی لین دین کائنی، اساں اتھاں ہی موقع تے ویچ ݙتے۔ اتھاں ہی موقع تے تساں 2700 روپے نال ویچ ݙتے۔ اچھا، اے ݙسو ٹوٹل تساں جیڑھی گندم ویچی او کتنا ہئی؟ ایں ٹائم جیڑھے سودا تھئے 500 مݨ دا تھئے۔ جی ہاں۔ بقایا جن تے ول ترے ساری پئی ہوسی الحمدللہ۔ آلموسٹ اندازہ چوکھی پئی ہوسی تھوڑی۔ 1500 مݨ پئی ہوسی، 1500-1600 مݨ پئی ہے۔ 1500-1600 پئی حالی وی بچدی ہے، اے جیڑھی 500 ویچ تے۔ جی۔ ٹھیک ہے سر، مہربانی۔ ایں پھیری ٻہوں نقصان تھیا اللہ تے ڄٹ سر دا۔ جی ہاں۔ ڄٹ دا ککھ نہیں نہ بچایا۔ صحیح ہے۔ جیڑھا ڄٹ کوں رلیندا پئے انشاءاللہ او آپ ہی روسی۔ آپ ہی روسی، اے تاں پکی ڳالھ ہے۔ روسی تاں۔ جی ہاں، روسی، بالکل، بالکل۔ سر، اے وی سݨدے کھڑے ہیں جیڑھی تلی ہے تے جیڑھا او ہے، سریاں چاول دی فصل ہے، انہاں the rate we ڈھے ڳئے آلموسٹ۔ نہیں، ایں ٹائم جیڑھا گھنݨ والے ہن تاں انہاں دے واسطے تاں ریٹ ڈھیر ہے، جیڑھا ویچݨ والے ہن انہاں واسطے گھٹ ہے۔ او، مطلب اساں اپݨی ڳالھ کریندے پئے ہیں سر۔ ساری گورنمنٹ دی ہمیشہ پالیسی رہی ہے نا، جی ہاں۔ او ایہا رہی ہے کہ ڄٹ کوں برباد کرنا چاہیے۔ اچھا۔ ہاں، بجلی دے بل ݙیکھ گھنو کتنا مہنگے تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے ݙوجھا ݙیکھ گھنو کہ جتنا ہے جنس ہے ڄٹ دی، جی ہاں۔ کہیں شے دا کوئی ریٹ کیا نہیں۔ بالکل۔ ہر کہیں دی اپݨی مرضی ہے۔ گورنمنٹ 3900 ریٹ بݨایا، لیکن خرید نہیں کیتی، ہیں وجہ توں ذلیل تھیندا پیا ڄٹ دا عوام۔ جی ہاں۔ 2700، 2500، 2600 دے اتے جیڑھی کجھ بچدی او وی ڳئی ہے، الٹا نقصان ہے۔ نقصان ہے، اچھا، واقعی نقصان تھی ویا۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ لہذا گورنمنٹ کوں چاہیدا ہئی کہ جیڑھی گندم انہیں دی رہتی ہئی، او بارڈر کراس کرے نا، اوکوں ویچے نا۔ جی ہاں۔ تے ساݙے کوں ڄٹیں کوں گھنے نا، ساکوں فائدہ پہنچاوے نا۔ تے جیندے نال زر مبادلہ ودھے ہا، جی ہاں۔ عوام خوشحال تھی ونڄے۔ ایں ٹائم ونڄ ݙیکھو مارکیٹاں دے وچ کتے بھونکدے پن، عوام کائے نہیں۔ ڄٹ سوکھا ہووے تے سب شے سوکھی ہے، ڄٹ مر ڳئے تے ایویں سارے مر ڳئے۔ اڄ جیڑھے خوش تھئے ٻیٹھن نا کہ اساں سستے داݨے گھندے پئے ہیں، لیکن انہاں کوں پچھو انہاں دا کیا حال ہے۔ کیا حال ہے؟ ڄٹ ہݨ شودا ٻہوں پریشان ہے، ایں واسطے کشا کائنی اوندے کولوں، لہذا اے وی پریشان رہسن لوگ۔ جتنا کاروباری حضرات ہن، سکھا سب سکھ ہے۔ بالکل۔ باقی نہ تاں سارے پریشان۔ پریشان رہسن۔ ٹھیک ہے سر، مہربانی، قیمتی ٹائم وچوں 2 منٹ ݙتے وے سر۔ اچھا، ملک فیاض صاحب ہوراں دا بیان تساں سݨ گھدے، ہݨ ڄلدے پئے ہیں۔ اے جیڑھا ٹرک آیا کھڑے اوندے تے چڑھ کے تہاکوں ݙکھیندے ہیں مزید۔ کتنا کر، آؤ، آؤ سر جی، آؤ، آؤ، لہے آؤ، لہے آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڄلدے ہیں، اتھاں کر ݙیہدے ہیں کتنا گٹو لݙے پئے ہن۔ ماشاءاللہ، چنڳے بھلے گٹو لݙے کھڑے ہن۔ میں انہاں کوں کاؤنٹ we نہیں کر سڳدا۔ مزید حالی وی اتے ڄلدے ہیں، استاد ہوری کھڑے ہن، استاد ہوراں نال ملاقات۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ سر جی، چوکھے گٹو آلموسٹ لݙی چکے ہن، لوڈ تھی چکے ہن؟ بھائی جان، تقریباً 380 گٹو۔ 380 گٹو، ماشاءاللہ۔ مزید چوکھے ٻئے لݙیسو؟ تقریباً بھائی جان لݙیسوں 420 گٹو ٻیا لݙیسوں۔ 420۔ 800 دی لوڈنگ ہے۔ 800 دی؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے سر، تساں کم کرو، ولا ملدے ہیں تہاکوں۔ اے مزدوری جو گھٹ ہے، اساں کݙے ونڄوں؟ اے مزدوری گھٹ ہے، تساں مریم نواز نال رابطہ کرو یار۔ مریم نواز ہݨ ڳالھ جو نہ سݨے، کݙے ونڄوں؟ اے ول ہݨ ساݙا قصور تھوڑی ہے۔ اے لوٹ ہے، لوٹ ہے۔ ہے نا؟ ہاں۔ عمران خان صحیح ہے۔ چلو، اے وی صحیح ہے۔ تو تہاݙی اپیل انشاءاللہ پہنچیسوں، کوشش کریسوں۔ جی ہاں۔ جتنا ساݙی کوشش تھی سڳسی، اتنا کوشش کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم۔ مبارکاں سر، مبارکاں۔ تساں اپݨی گندم سیل کر چھوڑی ہے؟ سیل کیتی، مجبوری ہے نا۔ ہاں، مجبوری ہے۔ مجبوری۔ اچھا، خوش تھئے کھڑے ہو تاں اڄ؟ پیسے تھوڑا کم ہی۔ اچھا۔ مشکل حالات چلدے پئے ہن۔ اوہ ہوئے ہوئے۔ تہاکوں کتنا یار حکومت فیسلٹیز ݙتی پئی ہے۔ کیا فیسلٹیز انہیں ݙتیاں؟ کجھ کینی ݙتی؟ ہاں، گندم گھنیا تاں ول اڄ۔ سولر پلیٹاں ݙیکھ تاں سہی۔ 2700 والی ریٹ تے ول 2500 دی ویچوں۔ سولر پلیٹاں دی ڳالھ کرنا پیا میں۔ یار، عوام اتنا حکومت کنے گمراہ تھئی کھڑی ہے، کتنا اوکوں مندے شندے کڈھی پئی ہے۔ ماشاءاللہ، ݙیکھو مزدور بھرا کتنی محنت نال اتے کر چڑھ کے گٹو ویندن، لݙیندن۔ او آہدن ساݙی مزدوری بالکل ٻہوں ہی کم ہے، جیڑھا ساکوں معاوضہ ݙتا ویندے ٻہوں زیادہ کم ہے۔ استاد ہوراں دی اپیل ہے، درخواست ہے، او آہدن ساݙی درخواست، ساݙی اپیل حکومت کنے۔ کیا تساں حکومت کوں کیا آکھݨا چاہندے وے؟ چپ ہے، چپ۔ ݙسو ساݙی۔ کیا آکھ سڳدے ہیں، مزدور لوک ہیں، کیا آکھ سڳدے ہیں؟ ہاں، اے وی صحیح ہے۔ غریب بندے ہیں، کیا آکھ سڳدے ہیں؟ ہاں، ایہو تلا ملدی تاں پئی ہے۔ ہاں، یعنی حق اڄ کہیں کوں ملدا، کسا نہیں ملدی۔ ہاں، اے تاں ہے۔ او اتے ٻیٹھن تے انہاں دی مرضی ہے، کہیں دی سݨن نہ سݨن۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ چلو، تساں ساری کم کر گھنو، ولا تہاݙے نال اساں ملدے ہیں۔ آ جا۔ اے ہے ماشاءاللہ فیاض ملک، فیاض ملک اعجاز صاحب ہوراں دا جیڑھا گندم سٹاک تھیلا ہتھی، اے او مال سٹاک تھیلا ہتھی۔ ہاں، آلموسٹ تقریباً یار ملک فیاض صاحب ہور آہدے پن 500 مݨ اساں وچیندے پئے ہیں اڄ، تقریباً 1500 یا 2000 مݨ او ساݙے کنے حال تک بچی لاتھی ہے۔ کیا اے ڳالھ سچ ہے کائنی؟ سچ ہے تاں ول ݙیکھ گھنو یار۔ اے گندم اتھاں کر استاد ہوری لݙیندے کھڑن، پکھا شکھا لڳا کھڑے کیونکہ گرمی دی شدت ٻہوں زیادہ ہے۔ استاد ہوراں دا پکھا شکھا ہے، ساݙی ہوا لڳدی کھڑی تاں۔ او استاد صاحب ہوری جیڑھے اصل استاد، وݙے استاد کھڑے، انہاں نال تہاݙی ملاقات کرن۔ السلام علیکم استاد جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ استاد جی، ڈھیر بندے تہاݙی لیبر ہے، بندے آہدے کھڑن مزدوری گھٹ ہے۔ ساݙی حکومت کنے چھوٹی جئی ریکویسٹ ہے، درخواست ہے۔ جی ہاں۔ تو کیڑھی درخواست ہے، کیا اپیل ہے، کیا تساں آکھݨا چاہندے ہو حکومت کوں؟ بھئی مزدوری گھٹ ہے، تقریباً 40 روپیہ بوری دا ہے۔ 40 روپیہ بوری دے۔ جی ہاں۔ تے تساں آہدے تہاکوں کتنا ملیا ونڄے؟ سارا 50.5 روپیہ تے ہو چلو۔ ہاں، 5 روپیہ اتنا بݨدے، کیونکہ اتنی گرمی، شدید دی گرمی ہے، اے کم کرݨا کوئی خالہ جی دا کم نہیں۔ ایویں نا، اے تساں نا فیاض صاحب کوں آکھو نا، اے اعجاز صاحب کوں آکھو، اعجاز صاحب ہوری کھڑن۔ ہاں، اے جنہاں دا تساں کم کرݨا ہے، انہیں، چلو اساں اپݨی ویڈیو دے ذریعے انہیں تک کوئی پیغام پہنچیسوں۔ مزید ساݙے لائق کوئی حکم ہووے تاں، کوئی دڑکا پھوکا ہووے تاں ݙے سڳدے وے سر۔ جی ہاں سر۔ سر گرم۔ ساݙے لائق، ساݙے ایہو کجھ حکم، اساں دڑکا مطلب جھل کے گھر ویندے پئے ہیں۔ اڄ دا ولاگ اتھیں کے اینڈ کریندے پئے ہیں۔ امید کرنا ہے ساݙا ولاگ پسند آیا ہوسی، پسند آیا تے ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ٹھیک ہے، ملسوں اڳلے ولاگ وچ، حالی ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ اللہ۔